توهان کي جڏهن زمينون ملنديون نه، توهان زميندار ٿيندؤ نه، پوء ٽنگ ٽنگ تي چاڙهي هلجو. تون به چري آهين صفا ادي، ٽنگ ٽنگ تي چاڙهي گهمبو ناهي، ٽنگ ٽنگ تي چاڙهي ويهبو آ. مان ته وري پريشان ٿي ويو هيس نه ته ڄنگهه ڄنگهه تي چاڙهي ڪيئن گهمبو آ. اسان ٻنهي ڀائرن جا ته ٻنڌڙا به پورا نه هيا جڏهن ننڍڙا هياسين ته. هاڻي معتبر ٿي گهمجو، اهي پنهنجا حليا ڪپڙا مٽايو، ڪاٽن جا ڪپڙا پايو، مهانگا مهانگا ٽوپ وٺي اچي پايو، ڪارا چشما هڻي گهمو. ادا سبتا، منهنجو ته خير آ، مان جيڪو به وڳو پايان ٿو نه، مون کي اهڙو ٺهي ٿو، پري کان ڄڻ فلم جو هيرو به ٿو اچان. پر جيڪڏهن تو نه مثال قدرتي طرح سان چشمو پائي هيئن ٻاهر نڪرندي، پري کان لڳندو ڄڻ شڪار واري جيپ ٿي اچي. تر ڇڏاء، تر ڇڏاء، ٻين تي ٽوڪ ڪندي ته مردين نه، کنگهي کنگهي ساڙا ٿي پوندين. ڇڏيو بس سڀني ڳالهين کي، هاڻي نوان ڪپڙا سبرايو، ڪي سونيون منڊيون ٺارايو، ڪي سونيون جنجريون ڳچيء ۾ پايو، ڪي چشما ٻوٿ تي چاڙهيو. نه نه، مان به ڪونه مٽائيندس، سلوار قميص ۾ منهنجي جسم کي ٻوڇٽ ٿي ٿئي، ساهه منهنجو سڪي ٿو، مان ٿو هلي نه پوان، ان ڪري مان پائيندو ئي ناهيان. پوء ته انهن کي شابس آ نه، سڄو ڏينهن سوٽ پائي گهمن ٿا، پريشان آهن ويچارا، ساهه ڇڏيون ڪٿان ۽ کڻون ڪٿان. ادا. ادي! ڇا ٿيو آ ادي؟ سامان سميت هيڏي رنڀات ڪندي ٿي اچين، ڪهڙو ڪم اٿئي ري اسان جي گهر؟ ادا مون کي مڙس گهرو ڪڍي ڇڏيو آ. اتي ئي بيهي رهو. اڳتي هڪڙي وک به نه وڌائجانء. ادا مان پنهنجي مڙس جو گهر ڇڏي آئي آهيان، ڪاڏي ويندس؟ ڀلي ڪاڏي به وڃ، هنن ته پاڻ قسم کنيو آ نه ته اسان پنهنجي ڀائرن جي گهر ڪونه وينديونسين ۽ توهان پنهنجي ڀائرن جي گهر ڪونه اينديون. ها، اسان جو کٽولو هتان مرڻ کان پوء نڪرندو مائي. تون جيئري جاڳندي ڀوري مينهن وانگر هتي ڀلجي ڪيئن پئي آهين؟ مان پنهنجي ڀائرن جي گهر آئي آهيان نڀاڳي. مري ويو تنهنجو ڀاء ابتو. تون ته جيئرو آهين نه ادا سبتا، تون ئي کڻي پنهنجي ڪمري جي ڪنهن ڪنڊ ۾ رهه. ادي ادو سبتو ته مون کان پنج ڏينهن اڳ ۾ گذاري ويو هو. ائين سمجهو اسان ٻئي هتي مئل آهيون. اسان ٻئي گڏجي آيا آهيون انهن کي منٿون ڪرڻ. اسان کي ڀلا گهٽ ۾ گهٽ ختمو ته ڏياريو نه. سمجهي ويس ادا، زالن کي ڀلي پيارو ڪيو. هنن جي چئڻ تي ڀينرن سان ڦٽايو ٿا. اسان جو انهي ۾ ڏوهه ڪونهي ڪو. اهو فيصلو هنن پنهنجو پاڻ ڪيو آ. اسان تي ته هروڀرو مائي آيو بيٺي آهين. ها ها ادي وارن جو در اڃا کليل هوندئي، موٽي وڃ پنهنجي گهر، مڙس کي مڙس جي عزت ڏي. چپ ڪر، گهڻي مڙس کي مڙسن واري عزت ڏني آ، هاڻي پنهنجي عزت ڪرائيندس. اهو ئي مڙس منهنجي اڳون جهڪندو. نه ڏيو رهڻ، ڀلي نه ڏيو رهڻ، الله سائين جو جهان وڏو آ. ادي! بس ڪر هاڻي ادي. اها ادي ناهي اها انڌي آ انڌي، هٿ هڻندي پڇتائيندي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.